اما، شام ٿيندو مجيري وٽ ميڙاڪو. هاڻي جيڪا به ڳالهه آهي نه تون مون کي کلي ٻڌاء. متان تون اتي شرم مان ڳالهائي نه سگهين ۽ اسين ٿي پئون ڏوهاري. هاڻي ڇوري جيڪا به توسان بي حيائي ڪئي آهي نه تون مون کي کلي ٻڌاء. پوء ڏسان پاڻهي ڪيئن ٿي ڳالهايان. اما مون کي اشارا ڪري پيو ۽ وڏيون وڏيون اکيون ڦاڙي ڏسي پيو. ها ٻيو ڇا پيو چوي؟ ۽ ٻيو چئي پيو ته تون مون کي وڻندي آهين اما. ٻيو اڳتي ٻڌاء نه ڇا پيو چئي؟ ٻيو ته ڪجهه ڪونه پيو چئي. هي هي هاڻي انهن ڳالهين ۾ ته ڇوري اڏو ئي ڪونه ٿيندو ها. مون کي ان جي لاء اڃا وڌيڪ ڪوڙ هڻڻا پوندا. اما ڪوڙ نه هڻجانء ڏوهه ٿيندئي. ڏوهه ٿيندو؟ اهو جيڪو تو گانگهر ڳچي ۾ وڌو آهي نه، ان کي منهن ڪير ڏيندو؟ تون ته ڪا صفا پرمتڙي آهين. ها، ۽ اسين ڏوهي ٿينداسين. هاڻي ڳالهه ٻڌ، اتي جيڪو آئون ڳالهايان نه، ها ها پئي ڪجانء، متان چپ ڪري ممڻي ٿي ويهي رهين. ها، پوء تون ڏسجانء بيبل جا ڪم، ڪيئن ٿي آئون انهن کي باهيون ڏيان. ۽ توکي ته خبر آهي، بيبل به بلائن جا وات بند ڪيا آهن، هي منهنجي اڳيان ڇا آهن؟ ها اما، گند ڪانه ڪنديس. جيڪو ڪاڪا مجيري پڇندو نه، مان ان کي سچ سچ ٻڌائينديس. پر ڳالهه ته ٻڌ ڇوري، او ڇوري، ڇوري! هاء هاء، جيڪا ڇوري اسان کي ئي سنوت نٿي ڏي، سا ڏي مور کي ڪيئن ڏيندي؟ هاء، ڪٿي ائين نه ٿئي جو ويچاري مور جا آئون هروڀرو هڏ گڏ ڀڃرائي ڇڏيانس. ان ڇوري تي به اعتبار ڪونهي. سوپ سيريل محبتن جو ماڳ تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.